دادام ماشتاق لەگمەنگە بەك، بەك ئامراق دېگەن. گاداپە دەۋالىدىغان بۇنى ئىسمىنى. ئەگەر سەينى ئادەتتىكىدەك قورۇپ قىلساق، بەللىك لەگمەن دەۋالىدىغان. بەزىدە تېخى سەي قوتماي ئاچچىق سۇ لازىم بىلەن ۋېلاپلا شۇنداق تاتلىق يەۋالىدىغان. ماشتاق چۆپىنى كەڭ-كەڭ، نېپىز، ئەمما تىرىك بولغاي دېيدىغان چۆپ. قىپىردىغان بولساق، مېنى قىزىم-دە زادى دەپ قوشۇپ كۈتىدىغان. دادام بىزنى قالتىس، نوچى، ئەقىللىق دەپ ماختىغىنىنى بىلمەيمەن. تىرىشچان، دادىسىنىڭ قىزى، كۆڭلۈمدىكىنى قايناق بىلىۋالغانسەن دەپ ياپتى گەپلەر بىلەن ماختايدىغان. ئەيىبلىسىمۇ قانداق بوپ مۇنداق قىلىپ قالغانسەن، بالام، نېمىنى خىيال قىلغانسەن دەپ قويغىنى ئەيىبلىگىنى دېگەن. بىز شۇ ئاددىي، ئەمما مەنىلىك ئېتىراپ قىلىشلىرىغا، ماختاشلىرىغا ئېرىشىش ئۈچۈنمىكى شۇنداق تىرىشىدىغان، كۆڭۈل قويىدىغان. ئادەتتە بۇ لەگمەننى تولا قىلىپ كەتمەيمەن، مەن يولدىشىم يۇمىلاق لەگمەنگە شۇنداق ئامراقچۇ. دادامنى كۆرگۈم كەتكەن گاھلاردا دادامدەك بىر يەۋالايچۇ دەپ قىلغۇم كېلىپ قالىدۇ. ھەي، نۇرغۇن ئارمانلار بىلەن، ئۈمىدلەر بىلەن ھاياتلىق ياخشى ھالەتتە داۋاملىشىدىغان نېمە ئىكەنغۇ؟ تۇغقانلار، تۇغقانلار دەيۋېرىپ، بىر خىل ئۆزۈملەرنى ھەقىقىي تۇغقىنىمدەكلا ھېس قىلىدىغان، سېغىنىدىغان، ماشۇنداق ئىش گەپلىرىم دېگۈم كېلىدىغان بولۇپ قالدىغۇ، قارىسىلا تۇغقانلار. ما سەيگە تۇزدىن باشقا ھېچنېمە قوشمايمىز جۇمۇ. ئاتايىتە تۇزىنى جىقاراق سەپ قويۇڭلار دەپ تاپىلا قويىدىغان دادام. ئۆزۈڭلارمۇ شۇنداق قىلىپ قورۇپ باقسىلا. ما ئۇننى بىلىلا، ئەلنۇرىنىڭكى بەشتى خالىي سېلىلىق ئائىلە ئۇنى بۇ. ئادەتتە ئەلنۇرىنىڭكى ئائىلە ئۇنى، ئاشخانا ئۇنى، ناۋاي ئۇنى دەپ بىر نەچچە خىل ئۇنلىرى بار. نۇرغۇنلىغان ئاشخانىلار ئادەتتە مۇشۇ ئۇننى ئىشلىتىدىغۇ، بىلىلا، مەن قۇمۇللۇق، مەن قۇمۇلنىڭكى ئالتو دېگەن يېرى دېيىۋالىمەن. شەرچىخۇڭداڭنىڭكى كۈنپېتىش تەرىپى.